మావతవి కాక ఋషిక్ పశాణే పశాన్ ఋషిక్ పశాణే ఉచ్చత రాహ్లాశ్ پاکستان کے زیب زیبانے دا ناموسی رسالت جلسیری دا محبوب علیہ السلام پشان کے اغب گستاخی شوینا دا علی گستاخی خلاف نن پا تمام ملک برک جلسیری دمرا را تمام رو چیزا مونگا استاسو دا پیغمبر سو کم توحین کئی سو کم گستاخی کئی زما خدا عقیدہ دا چیرو رسول اللہ مبارک فرمائیلیو حدیث قدسی دے من عاد لی ولیا فقد آزنته بالحرب سوک چی زما ولی سر جنگ کئی دا خدا پیغمبر ہوئی چی اللہ فرمائی فقد آزنته بالحرب اللہ ہوئی زما دت اعلان جنگ دے رو سوام کچھ زبان پیغمبر پشان کی گستاخی کے دا آغا پوارا کی خاکی جوڑے اور ناکار شکلی نہ جوڑے رو یاد ساتا انشاءاللہ تعالی خدا تعالی پخپل پیغمبر چی کم خبا کی گی در قرآن وی من یتع الرسول فقد اطاع اللہ خدا لی چی ما بنی اول بزمان محبوب بنی رو زمون دا عقیدہ لا چی پیغمبر لے خدا کم شان ورکڑ رہے دے بل چالا دے بل چالا ما تا یو تن تیری پولو کو وی جی تاسو دا دیوبانیان وائے چی پیغمبر زمون پا شان نو وی بلکل وائی تر زمون پا شان یادے او زمان خدا عقیدہ لا چی زمون پیغمبر لے خدا کم شان ورکڑو دے نور پیغمبرانو لندرے ورکڑے تو خود ما پشان اس نا پشان یاد ہے ما تلوی ولی وی جی تاسو آئے چی پیغمبر زمون پشان نو میں بلکل منگوائیو پیغمبر نے خدا دی رچت شان ور کرو تو خود زان یاد ہے او زمان دا عقیدہ دا رنو پا پیغمبر علیہ السلام چی مکل خوالا رانا رنو دمر عجیب اندازے ہو دا رسول اللہ مبارک دا خوالی نا مد مشکو دا عمبر بویتو ما تلوی زمان پشان اماواتی کاکا پتا چی خوالا راشن سری ہوئی کہ مانگا کے پجیب کی راول ہے ماں تو اس طرح پشان نو ولی ویزو ماں پشان نو ولو دی گستاخے تا گورا دی روان و خبر تا گورا ماں تو ہوئی وی جی پیغمبر زمان پشان ولی نو وی جی زمان دو ناسو دا پیغمبر ام دو ناسو وی جی زمان دو اخبیری دا پیغمبر ام دو اخبیری جی زمان دو استرگیری دا پیغمبر ام دو استرگیری جی زمان دو اخو گنری دا پیغمبر ام دو اخو گنو ما و توی کاکا تر سکھ پشانے نسا پشان میں تر سکھ پشانے اسی اچھت اور اخلاص میں مولی دے بلڈ پریشر خواہش دا سکھن دو ناسر اسلام دو ناسری د سکون دو خبیر استان دو خبیری د سکون دو خوگونر استان دو خوگونری د سکون دو استرگیری استان دو استرگیری تا ما تر سکھ پشان ہوئے میں کہا کہا تجھے میں د سکھ پشان کے بلڈ پریشر دی خواہش ہو اور تجھے پیغمبر د زان پشان کے باغیر بی بی پزے اولاد را دیر کل انصاف تیرا سرا عجیبہ انصاف تے در کے زمون پیغمبر لے خدا کم شان ور کرو داغا معجزے ہو گورا دمرا شان والا ور کرو ابو جہل ور تا پلاس کی کانی نیسی و توی وہ پیغمبرا زری پیغمبری منم خوکا زمان پلاسو کی صدی و دادی تکلن زمان امنم چیتا محمد الرسول اللہ صلی اللہ رسول اللہ مبارک جواب تا گورا دا خدا پیغمبر و توی زیدر تو ہوا میں کستا پلاس کی سری چی دے پخپل ہوئی یہ رجی کدی پخپل ہوئی رونو دا ابو جہل پل پل پلاس کے اگی کانو چگی کڑے چی لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو جہل کانو بردو لی پتا سیم جادو کو راشد دیوبانیانو سرکینا جن پیغمبر شان دے توقی تو کو وطر ازان پشان گو رہے نو بیا بے روز تو سو مانے زوان دا کافر بس رہے اختیارو چی اب آپ آسے دو زمان پیغمبر گستاخی بے کولا اول پس پینا جاما کے دا مولا پا جاما کے دا گیری پا جاما کے دا پتکی پا جاما کے رو خیدل پیغمبر تا دا پتا نوا پیغمبر تا غا پتا نوا پیغمبر سر دا اختیار نو آغا اختیار نو پیغمبر ولی کلا تا سر پا کلاس کی سبق ہوئی نہیں آغا پا بارا کیم سبدا سنوئی اصل خبر ہے تکے جب لطوی چھ سوک نکتے دے یار پشان کے اگر تکے بکاو سر تا نرسی ہی